مٽياري مان بريڪنگ نيوز اوهان سان شيئر ڪنداسين، پيٽروليم فنڊز مختلف رٿائن تي خرچ ڪرڻ جي لاء ڪميٽي جوڙڻ جو فيصلو ڪيو ويو آهي، مخدوم جميل الزمان جي صدارت هيٺ پيٽروليم سوشل ڊولپمينٽ ڪميٽي جي گڏجاڻي ٿي، مخدوم فخر الزمان، مخدوم احمد زمان، پيٽروليم ڪمپني جي نمائندن جي شرڪت، پيٽروليم فنڊز مان ڪل 195 اسڪيمن مان 164 مڪمل ڪيون ويون آهن، بريفنگ ڏني وئي، child protection unit, public park سميت 31 اسڪيمن تي ڪم هلي رهيو آهي، عدالتي حڪمن مطابق وڌ ۾ وڌ عوامي ڀلائي جا منصوبا شروع ڪيا ويندا. مخدوم جميل الزمان جي صدارت هيٺ اجلاس ٿيو آهي، مٽياري ۾ نيڪال جي ميگا رٿا سميت ٻيا به منصوبا شروع ڪنداسين، پيٽروليم فنڊز جي صاف شفاف استعمال سان گڏوگڏ ڪم جي معيار کي به يقيني بڻايو وڃي. هڪ ڀيرو ٻيهر بريڪنگ نيوز اوهان سان شيئر ڪنداسين، مٽياري مان پيٽروليم فنڊز مختلف رٿائن تي خرچ ڪرڻ جي لاء ڪاميٽي جوڙڻ جو فيصلو ڪيو ويو آهي، M N A Makhdoom Jamil Uzzaman جي صدارت هيٺ پيٽروليم سوشل ڊولپمينٽ ڪميٽي جي گڏجاڻي ٿي گذري. اويس گل ميمڻ اسان کي جوائن ڪيو آهي اويس گل ڇا تفصيل آهي. جي بلڪل توهان کي ٻڌائيندا هلون ته Matiari ۾ M N A Makhdoom Jamil Zaman جي صدارت هيٺ پيٽروليم سوشل ڊولپمينٽ ڪميٽي جي گڏجاڻي ڊپٽي ڪمشنر ڪامپليڪس مٽياري ۾ ٿي گذري جنهن ۾ صوبائي وزير بحالي مخدوم محبوب زمان ۽ سنڌ حڪومت جو ترجمان Makhdoom Fakhar Zaman chairman district council Matiari Makhdoom Ahmed Zaman ۽ ضلعي اندر لاڳاپيل ڪم ڪندڙ پيٽروليم ڪمپنين جا نمائندن، لاڳاپيل عملدارن ۽ آفيسرن شرڪت ڪئي. اجلاس ۾ ڊپٽي ڪمشنر مٽياري پاران پيٽروليم فنڊز اسڪيمن بابت بريفنگ ڏني وئي، جنهن ۾ ٻڌايو ويو ته هن مهل تائين پيٽروليم فنڊز مان ضلعي اندر ڪل 195 اسڪيمن مان 164 مڪمل ڪيون ويون آهن، جڏهن ته 31 اسڪيمن تي ڪم جاري آهي، جنهن ۾ Matiari ۾ child protection unit, public park, Udero Lal ۾ public library ۽ computer centre, Matiari ۾ indoor games complex سان سميت مختلف رٿائون شامل آهن. بعد ۾ صحافين سان ڳالهائي مخدوم جميل زمان ٻڌايو ته پيٽروليم جي فنڊ ۾ استعمال لاء جوڙيل قاعدن ضابطن ۽ هاء ڪورٽ جي حڪمن مطابق وڌ ۾ وڌ عوام جي ڀلائي جا منصوبا شروع ڪيا ويندا جنهن ۾ مٽياري شهر جي ڊرينيج جو ميگا پروجيڪٽ ان سان گڏوگڏ ٻيا ڪيترائي منصوبا شامل آهن. جي. وڏي مهرباني اويس.